السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے دوستو، بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور تساں ݙیہدے پیو شاہد ویلوگ، ساݙا چینل 622۔ دوستو، بھائیو، اڄ اساں ایں ٹائم ڳئے ودوں سخی سرور ڈیرے غازی خان دے کجھ لمحہ دور، تے رات اساں اتھائیں ریہے سے۔ انشاءاللہ ایں پورے سخی سرور دا دیدار آپ دوستیں کوں کرویسوں۔ ایندے کنے پہلے ساݙا جیڑھا ٹاپک ہے نماز کے احکام کتاب دے وچوں، آپ دوستیں کوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی محبت دے بارے ݙسوں۔ اگر کہیں دے دل دے اندر نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی محبت کوئنی، ایمان اوندا کم ہے۔ تے اتنا وی ݙسایا ڳئے جو نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا دل، محبت جیڑھی ہے، ہر بندے کنے زیادہ ہوݨی چاہیدی ہے۔ دوستو، بھائیو، نبی پاک نال وفا رکھݨی ہے اور محبت وی دل دے اندر ہووے۔ اڄ اساں آپ دوستیں کوں پورے سخی سرور دا دیدار کرویسوں۔ او اساں اݙیں ڄلدے پیوں، دیدار کرویندوں دربار شریف دا، پہاڑیں تے سب کجھ تہاکوں اڄ ݙکھیسوں اساں۔ دوستو، ہݨ اساں ڄلدے پیوں چار یار دے اتے۔ اتے اے سارے دوست وی ہن، کلاس فیل وی ہن۔ تے اݙے اتے ٻڈھے وی ہن، جیڑھے جو پنݨ منگݨ والا رواج رکھی کھڑن، لیکن اوئے مولی، اڄ کھلے کیا؟ استاد نال۔ دوستو، اے ہے چار یار۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ حق چار یار لکھیا کھڑے۔ تے اے بزرگ۔ اے تساں سݨدے پئے وے بابے دے کلام۔ تے دوستو، اساں ہݨ ویندے پیوں اتے، ݙو یار اتے کر ہن، دوست پہلے تلے لنگھ ڳئن تے جھنڈے وی لڳے کھڑن، انشاءاللہ مزید۔ سپیٹاں لئی پن، ساکوں پڄݨ نہیں ݙیندے۔ تے ݙیکھو، ہکی سہی دے وچ جوان ویندے پن۔ ݙو دوست جیڑھے ہن، او پچھوں ٻیٹھن، انہیں the blood pressure جیڑھا ہے لو تھی ویندے پہاڑیں تے چڑھدے لاہندے۔ تے اتھاں کر ݙیکھو، ککر ہے، ککر، کابلی ککر کوں سݙیندن۔ تے ٻیا ہک دوست اے بھڄدا ویندے ہکی سہی دے وچ۔ ہݨ اساں آ ڳئے ہیں۔ ݙو یار اتھاں کرن، ݙو یار پچھوں ہن، او ݙکھائے سے۔ تے واضح طور دے اتے ہݨ ڄلدے پیوں، تہاکوں ݙکھیندوں۔ اے ہن مزار۔ اندر بابا ٻیٹھے سی، اندر بابا ٻیٹھے۔ بابا ٻیٹھے؟ جا۔ ماشاءاللہ، بابا سئیں اتھیں کر ٻیٹھن۔ تسبیح کر کے ٻیٹھن۔ واضح طور دے اتے بابا شریف جیڑھے اتھائیں ہن، انہیں دی جیڑھی مزار شریف ہے، او وی تہاکوں ݙکھیندوں۔ دوستو، اے مزار ہے ساݙے حضور۔ چار یار ہن، چار یار۔ تساں ہݨ ݙیہدے پئے وے۔ اتھاں کیا رہے، اے ݙیکھو۔ تے پینگھا ہے، پینگھا۔ وچ پتھر لاتھن۔ اے ݙیکھو۔ دوستو، اے ٻوٹی ہے۔ اے ݙیکھو، اے ماکھی جیڑھی ہے، وچ او رس پیندی پئی ہے ماکھی۔ ݙٹھے وے؟ رس پاݨی جیڑھا ہے او پیندی پئی ہے، ولا ویسی اپݨے گھر دو۔ اے ݙیکھو، اے ٻوٹی پتہ نہیں کیڑھی قسم دی ہے۔ اے ݙو یار اے ہن پئے۔